Un cimetière n'est pas seulement un lieu funéraire ou un endroit où l'on enterre les morts. C'est également un lieu de souvenirs et de recueillement partout au monde, sauf au Maroc. Ce qui a poussé depuis plusieurs années la société civile et les associations à investir les cimetières, assurant propreté, entretien, réhabilitation avec des moyens souvent très dérisoires. جيت هنايا لهاد الوليدات الصغار اللي مدفونين فيهم وليدات طيور الجنه كما كنقولوا ما كايناش الطريق اللي كدوز من هنا للمقبره هذه باش كيدوزوا الناس اللي كيزوروا هنايا العائله ديالهم تاتصلت مع واحد الام كتبكي بغات تزور البنيه ديالها ودرت هذا العمل عندي الماتريال الحمد لله كندير ما كنديرو في الصاك ديالي هاد الاواخر ديال رمضان غنختمها ان شاء الله في العمل التطوعي والعمل الخيري تنظيف المقابر ديال الاموات المسلمين اللي كاينين حد الصعوبات في الصيانه ديال المقابر ديال المغرب كنلقاو فيهم الثمن بعض المرات ما كيكونوش مزيانين والحمد لله مازال ان شاء الله غنكون مستمرين. Les difficultés sont nombreuses à s'ériger face aux associations et initiatives de la société civile, notamment le manque de moyens et de volontaires pour assurer un minimum de dignité aux personnes enterrées. Avis que partage Amin Malzak, le président de l'association Rahma des affaires sociales et de solidarité. الحمد لله كل اسبوع كنديروا تنظيف ديال اي مقبره كنديروها ولله الحمد اليوم هذا عمل غير تطوعي كاحمد مرزاق غيور على الاموات المسلمين ان شاء الله نخليهم في حد الحله اللي جميله وان شاء الله غناضلوا ان شاء الله باذن الله باش تبقى الصوره ديال المقابر ديالنا ان شاء الله ديال المسلمين تبقى في حد الحله جميله وتكون في حد الجماليه ديالنا ان شاء الله. Arrahma, donc, l'association a mené au moins 5 opérations de nettoyage jusqu'au mois de février 2021, avant de se voir interdire la poursuite des actions bénévoles qu'elle mène par ailleurs sur tous les cimetières de la région Casablanca-Stat. حنا اهم المشاكل اللي كنلقاوها واللي ما بغيناش نلقاوها حنا كجمعيه وكشباب مثلا اي شباب بغى يجي يدير مثلا يزول العمل الجمعوي ديالو اللي نظيف مع الله سبحانه وتعالى يكون اد المسانده من من من, من الناس السلطات اللي يرخصوا لنا باش نديروا التنظيف ديال المقابر كما هذه المقبره ديال الرحمه خدمنا فيها 3 اشهر خدمنا فيها ولقينا بعد الاكراهات من السلطان الملع ديالنا في هذه المقبره وحنا الحمد لله مازال ما غنهزش يدي من هذه المقبره هذه حيت مدفونين فيها والديا وتهاد الناس اللي مدفونين هنا هما راه والديا وغنخلي ان شاء الله الصوره جميله للمقابر كما ربونا والدينا وكما ربتني الام ديالي اللي مدفونه كدير العمل التطوعي هي اللي ربات فيه العمل التطوعي والعمل التضامني. La problématique des cimetières peut sembler pour certains anodine, mais peut-être faudra-t-il leur rappeler que c'est bien là notre éternelle demeure. Bien entretenir un cimetière, c'est bien enterrer les gens, mais surtout bien prendre soin des vivants. Pour suivre toute l'actualité d'EcoActu.ma, inscrivez-vous sur notre chaîne YouTube et rejoignez notre communauté sur Facebook et sur les autres réseaux sociaux.